ههڙي هي زندگي، اهي ڏينهن به ڏسڻا پيا، ڪوپ ڌوئڻا پيا، ٿانو ڌوئڻا پيا، وڏو شوق هو شادي جو، شادي ڪيان، شادي ڪيان، ههڙي شادي ناهي تادي آ، هي حالت اهي. ڇا حالت آ، ڇا حالت آ، سڌو ڪر. هي ڌوئان ٿو پيو، ڌوئان ٿو پيو، ڪوپ او ڌوئي. ڀيڻي جو آئي آ تو واري ڀيڻ، ٺٺي لکڻي، آرڊر مٿان آرڊر ٿي ڪري ته مون کي چانهه جلدي پياريو، تون ڌوئي وٺ، ڌوئي اي وٺ. مان ڪم ۾ لڳو پيو آهيان ني، ها. اي گهر جو ئي ڪم آ ني. ۽ ان کان پوء ٻوڙ چاڙهڻو اٿئي اڃا، ڪيترا ڪم پيا اٿئي، هوڏي بورچي خاني هن پاسي ڀيڻي نه ڏسي، هن پاسي مون چلهه ٺاهي آهي، ان پاسي ويهي چڱي طرح رڌو پڪو ڪرڻو اٿئي ها. مان ٻوڙ پچايان ٿو، ماني سڀ ڪجهه توکي طعام تيار ڪري ڏيان ٿو، تون ٻيو حڪم ڪر ني. آهستي منڍڻ ڪنهن وانگر آهستي آهستي ته نه ڪر نه مون نه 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 جلدي ٿي آ، جلدي ٿي آ، جلدي ٿي آ، جلدي ٻڌ اڄ ڪپڙا ڇو ڪونه ڌوتا هئي يا؟ اهو به بس مان وجهي آيو آهيان مشين ۾، سڀ شيء ڪري ٿو وٺان. ڪيڏي مهل تون ڪري وٺ، ڀيڻي جي اڳيان ممڻ ڪو ٿيو ويٺو آهين، سڄو ڏينهن لاڏ پيو ڪرين ها، اهو ڇو؟ اهو ڇو؟ بس ادي آ ني ڀيڻ آ، انهي جي اڳيان ٿورو تون به ته احترام ڪر، باقي ته هاڻي مان ويٺو آهيان هر شيء توهان جي حڪم ۾ بيٺو آهيان. ڇا جي لاء احترام، توکي هيڏانهن ٿانء رکي ڏنا اٿم، هتي وري ڪهڙي ڀيڻي ٿي اچي ڏسي ٿي، اتي به آهستي آهستي ويٺو ڪرين، هوڏانهن وڃي توکي ماني پچائڻي آهي، مون کان پڇي پئي سويري ته ڪيڏانهن ويو ادا ڪيڏانهن ويو، مون چيو ويو آهي سودو وٺڻ. ان ڪري ماٺ ڪري ويهي جلدي ٿانو ڌو، ان کان پوء ڪپڙا ڌوئڻا اٿئي ڪپڙا ڌو، گهر جي صفائي ڪرڻي اٿئي، ڇوڪري کي ٽيوشن مان وٺي ايندي، ان کان پوء وري جيڪا ڏس ڪڪڙ گهڻي وٺي آيو آهين؟ ڪڪڙ ته مان بس اهو ٽي پاء وٺي آيم، مهمان مهمان آهن ڇا؟ ٽي پاء ڇا ڪندي؟ مهمان اچڻا آهن. تو واري ڀيڻ جو آئي آهي لڏو سڄو لٿو پيو آهي، اها به ته کائيندي نه، کائڻ جا ملهه اٿئي، گهٽ ۾ گهٽ چار ڪلو وٺي اچ مرغي، ان کان پوء برياني ٺاهه ۽ مٺو به ٺاهجان. مٺو به ٺاهيان؟ مٺو به ٺاهڻو چار ڪلو ڪڙهائي به ٺاهيان؟ اها به ٺاهڻي اٿئي. مانيون گهڻيون هجن؟ مانيون گهٽ ۾ گهٽ ابا اهي گهٽ 20 ته مانيون اهي ئي کائي ويندا. ته پوء هڪڙو ڪم ڪرين ها ني. ڇا؟ ڪجهه رحم ڪر، ماني يا پئسا ڏي، مان ٻاهرون تندور ٿو ڪرائي اچان. ڇا جي لاء تندور؟ تو تندور تون کائينديون آهن ڇا مانيون؟ هو پنهنجي گهر جون مانيون کائينديون آهن، وري تندور جون ڪري ته وري بدنيڪي منهنجي ٿئي. ماني پچائڻي اٿئي ها. ٺيڪ آ ماني به پچائيندم. مٺو به ڪرڻو آ؟ ها ڇو نه ڪرڻو آهي، ڪسٽرڊ ٺهندو. گئس ته اڄڪلهه هلي به ڪونه ٿي. اڙي اوڏانهن رکي ڏني اٿمئي اوڏانهن ڪاٺيون مون گهرايون آهن اهي اتي پيون آهن. ڪاٺيون ڪونه سويري وٺي آيو آهين. ڪاٺيون آنديون آهن پر ڪجهه رحم ڪر دونهون پئي ٿو اکين مان پاڻي هلي ٿو اکيون خراب ٿي ويون نظر گهٽ ٿي پئي. مون لاء ڪونه ٿو ڪرين. ڀيڻي لاء ٿو ڪرين ها جيڪا چئي ٿي ته مون وٽ ايندا آهيو ته مکڻ کارائيندي آهيان لسيون کارائيندي آهيان سائين وڏو ٿورو منهنجي بابي تي ڪري ڇڏين ها. ڀلا هاڻي اڄ هڪڙو ڪم ڪر اڄ ڪجهه هيلپ ڪراء تون ماني ڪر تون. آئون چوين ٿي منهنجو نالو نه کڻ جيڪڏهن ان ڀيڻي وٽ نه ويٺس نه وڃي ڳوٺ چوندي ڀاڄائي مون وٽ ويٺي ڪانه مون سان ڪچهري ڪانه ڪيس، ان ڪري ان سان ڪچهري ٿي ڪيان، ٺيڪ آهي نه؟ ادي کي مان پاڻ چوان ٿو. ڇا چونديس، توکي ڪم روز ڪم ڪندو آهين، اڄ وري ڇا ٿيو اٿئي جو ڪم نٿو ڪرين، روز ته ڪندو آهين. نه اهو ته مان ڌوئان ٿو ني، هي ڪوپ ڏسو، توهان جي اڳيون آهن، هي هي ڏسو، هي ڏسو، ڪيڏا صاف چمڪن ٿا، منهنجي شڪل به ظاهر ٿئي ٿي ها به صحيح آهي، صحيح آهي. اهي مان ڌوئان ٿو. تون جلدي ڌو، اچان ٿي ادي اچان، هو ڏسو سڏ مٿان سڏ پيا پون. ٺيڪ آهي توهان ادي سان ويهو، ۽ سڀ ڪم ڪري وٺ، جلدي ڪر، رڌ پڪ ڪر، جلدي ڪر. ٺيڪ آهي. وڃ الله کي من جان ڇڏ اسان جي شادي ڪر ڪي مان ظلم ڪيو پاڻ سان ايڏو ناحق ڪوپ ڌوئان ڪپڙا ڌوئان ماني پچايان زردو ٺاهيان ڪڙائي ٺاهيان هي شادي ڪيو مان پاڻ سان ويل ڪيو الله الله پڇدوئي مان کان چڙهيل آن مان سان ظلم ڪرين ٿي ڏاڍو الله الله ڏسئي ٿو انصاف الله ڪندو الله ڪندي غرق ٿيندي الله جان ڇڏائي ٿو منهنجي ويل ۾ اچي ويو آن.